عباد الله يا الله باريا إلى متى الرقاد والنوم እስከመቼ ነው እንቅልፍና መኝታ إلى متى تستمر غفلتنا እስከመቼ ነው ማንቀላፋታችን ويستمر لهفنا በዝምታችን ምንዘልቅ وسط الألم እስከ ህመሙ ጥግ الذي نعانيه አሁን እያየን ያለነው إلى متى እስከመቼ يستمر ابتعادنا ሊቀጥል ነው ከድልና ከአሸናፊነት መራቃችን إلى متى እስከመቼ ونحن نرى المعاصي በሁሉም ቦታዎች ظاهرة ወንጀሎችን في كل እየተመለከትን እንኖራለን مكان. في المنازل በቤቶች ውስጥ في الأسواق በሱቆች ውስጥ في الجرائد في በጋዜጦች المجلات في በመጽሔቶች الشاشات في በስክሪኖች المؤسسات በተቋሞች في المعاملات በስራ ቦታዎች في كل በሁሉም جوانب حياتنا. የሥራ ዘርፎች ማለት حرب ይቻላል على الله አላህ ላይ ጦርነት كيف ننتصر እንዴት ነው ድል የምናደርገው إن كنا نحن الذين እኛ نعبد ራሳችን الله؟ አላህን እየተዋጋን كيف ينصرنا እንዴት الله አላህ ድል ሊያጎናጽፈን ይችላል ومعاصينا ወንጀሎቻችን ظاهرة በሁሉም አደባባይ ይፋ ወጥተው ሳለ ألم ندرك بعد ونتيقن ምናልባት እናውቅ ይሆን አንዳንዶቻችን أن ذلك هو سبب ذلنا ለኛ መዳከምና መሸነፍ وضعفنا وهواننا መንቦቅቦቅና መብረክረክ ምክንያቱ ይሄ እንደሆነ እስከመቼ የአላህ ونحن ባሮች نبارز جبار السماء ሰማይና ምድር ለፈጠረው ጌታ ወንጀላችን ማስቆጣት أما نخاف አንፈራም أما نخشى አንሰጋምን هل تناسينا وعده ووعيده وعقابه أن نصحو أمام ረሳን እንደ ቀጠሮን ቃሉንና ቅጣቱን አረ እንንቃ أم إننا لن نصحو ወይስ እኛ አንነቃም إلا عندما تأتي علينا الطامات ስግብግቦቹ ሊበሉን እስካልመጡ ድረስ ቁጣዎች قال الله አላህ ይላል فلولا إذ جاءهم باسنا تضرعوا ቅጣታችን በመጣባቸው ጊዜ አይዋደቁም ኖሯልን فلولا إذ جاءهم ቅጣታችን باسنا በመጣባቸው تضرعوا ጊዜ አይዋደቁም ኖሯልን ولكن قست قلوبهم ግን ልቦቻቸው ደረቁ وزين لهم الشيطان ይሰሩት ما የነበሩትንም ነገር ሰይጣን ለነሱ አሳመረላቸው كانوا. فلما نسوا ما ذكروا به በእነርሱ ይገጸጹበት የነበረውን ጊዜ በተው ጊዜ فتحنا عليهم أبواب كل شيء በእነርሱ ላይ የነገርን ሁሉ ደጃፎች ከፈትን حتى إذا فرحوا بما أوتوا በተሰጣቸው ነገር በተደሰቱ ጊዜ أخذناهم بغتة فإذا هم በድንገት ያዝናቸው ما الذي أهلك القرى والأمم السابقة ምንድነው በቁራ ህዝቦችና በቀደምት ኡማዎች ላይ የደረሰ أليست الذنوب ወንጀልና ጥፋት አይደለም والمعاصي لأولئك እኔ እላችኋለሁ الذين يستهينون እነዚያ بالقضاء ከጥፋታቸው የማይመለሱ والأوامر የአላህን الشرعية ህግ የሚጥሱ صغيرة كانت أو كبيرة ትንሹም ይሁን ትልቅ وسط هذا الواقع المؤلم አሁን الخطير ያለንበት አደገኛ ሁኔታ ሀገራችንና ህዝቦቿ እየኖሩበት ያሉትን أن ሁኔታ ينتبهوا እንዲጠነቀቁ إلى أن تقصيرهم هم የነሱ ወንጀል لا يعود بالضرر عليهم እነሱን ብቻ በመጉዳት አያበቃም معاصيهم ወንጀላቸው منكراتهم ጥፋታቸው لا تعود بالضرر ለነሱ عليهم ብቻ هم فقط، የሚተርፍ አይደለም መዘዙ بل يعود على الأمة بأكملها ችግሩ ለኡማውም የሚተርፍ ነው እነሱ من أسباب الانهزام والتأخر والضعف ለሽንፈትና ለውድቀት ሰበቦች ናቸው من المؤلم ከሁሉም የሚያሙ أنه على رغم الأحداث الأخيرة በመጨረሻ ሊገጥመን ስለሚጠነሰስልን التي ሴራ مرت وتمر بنا وسيمر ከዚህ በፊትም بنا የገጠመን كثيرا አሁንም እየገጠመን ያለው ወደ አላህ እስካልተመለስን وإن ድረስ الكثير من المسلمين አብዛኛዎቹ ሙስሊሞችና ወጣቶችና ማህበራቶች لا زالوا مصرين على الدعوة በወንጀላቸውና ከአላህ በመራቅ ላይ ናቸው عن منهج الله بل بعضهم እንደውም አንዳንዶች يجاهر بمعاصيه في كل مكان በወንጀላቸው ይኩራራሉ والله ወላሂ هذه خيانة لله ይሄ ولرسوله አላህና መልእክተኛው ላይ ክህደት ነው ሁሉም በዳይ متخلف عن أوامر የአላህን ህግ የሚጥስ هو من أسباب እሱ ነው ለኡማው መዳከም ሰበብ كل مطيع ጥሩ ሰሪው سائر على الصراط المستقيم ወደ አላህ መንገድ ተጣሪው هو من أسباب نصرها እሱ ነው ደግሞ ለኡማው መከበር ሰበብ ዛሬ ፈጅርን በጀማ የሰገደ من أنصار هذا እሱ ነው ለዚህ ዲን ያለለት فأسألك بالله العظيم በአላህ ይሁንብህ አንድ ጥያቄ أن ላቀርብ كن في صفوف الذين አንተ صلوا በየትኛው መስመር ላይ ነበር ودعوا وتضرعوا ወደ አላህ አልቅሰው كن ከሚለምኑት في صفوف ወይስ المتخلفين ኺላፍ ፈጥረው هل ከሚነታረኩ كن سبب من أسباب قوة الأمة اليوم አንተ ለዚህ ኡማ መከበር ሰበብ ነህ أو من أسباب ضعفها ወይስ ለዚህ ኡማ መዳከም ሰበብ وما ظلمناهم እኛ አልበደልናቸውም ولكن كانوا هم الظالمين ግን ራሳቸው በዳዮች ነበሩ لابد أن نراجع የግድ الحسابات ወደ ሂሳባችን መመለስ አለብን لابد የግድ أن نراجع ወደ ሂሳባችን الحسابات መመለስ አለብን لابد على የግድ الراعي ጠባቂውም والرعية ተጠባቂውም أن መመካከር يتكاتفوا አለባቸው فيما بينهم البين لإنقاذ السفينة من الغرق መርከቢቷን ከማዕበል ለማዳን لابد على الراعي የግድ والرعية መሪውም ተመሪውም أن يتنازعوا መመካከር فيما አለበት بينهم البين መርከቢቷን لإنقاذ ከማዕበል السفينة ለማዳን من الغرق ማዕበሉ ሊቆም አይችልም አዛኝና ሩህሩህ إلا ጌታችን أن يلطف እስካላዘነ بنا الرحمن الرحيم اللهم من أرادنا وبلادنا وبلاد المسلمين بسوء فأشغله بنفسه واجعل تدبيره تدميره وكيده في نحره يا رب العالمين اللهم طهر بلادنا وبلاد المسلمين من الفواحش والمنكرات
ما ظهر منها وما بطن يا رب الأرض والسماوات. اللهم امن علينا بتوبة نصوح يا رب العالمين. اغفر ذنب المذنبين واقبل توبة التائبين وردنا إليك ردا جميلا يا رب العالمين. اللهم اجمع كلمة المسلمين على الحق يا رب العالمين. اللهم من حاد منهم عن الصواب فرده إلى الحق والصراط المستقيم يا رب العالمين. اللهم اجمع كلمة المسلمين على الحق يا جبار السماوات والأراضين. اللهم انصر المجاهدين في سبيلك والآمرين بالمعروف والناهين عن المنكر. اللهم أيدهم بتأييدك يا حي يا قيوم. اللهم ادفع عنا الغلا والوباء والربا والزنا والفواحش والفتن ما ظهر منها وما بطن. اللهم اكبت عدوك وعدونا من اليهود والنصارى الذين يمكرون بنا مكر الليل والنهار. ندرأ بك في نحورهم ونعوذ بك اللهم من شرورهم. اللهم اجمع قلوبنا على الحق يا حي يا قيوم.